بلوچستان کی تحصیل تمپ میں گورنمنٹ گرلز ہائی اسکول تمپ کے طالبات کے مابین ایک روزہ وال پینٹنگ کا مقابلہ نومنتخب کونسلر اور سماجی رہنما تاج دوست رند اور سماجی کارکن نبیل محمود کے تعاون سے گرلز ہائی اسکول کے زیر اہتمام انعقاد ہوا۔ طالبات نے گورنمنٹ گرلز ہائی اسکول کی دیوار پر بلوچی ثقافت، بلوچی گدان، زیارت ریزیڈنسی، مزار قائد، مینار پاکستان، اونٹ، سبز پرچم، تمپ کلات، قلم خطاب جیسے تاریخی مقامات کی خوبصورت پینٹنگز بنائیں اور اپنے فن کا مظاہرہ کیا۔ سماجی کارکن نبیل محمود اور طالبات نے نمائندہ گدروشیا پوائنٹ کو بتایا۔ ما اسکول ءَ وال پینٹنگ کتا، ما سجیں اسٹوڈنٹ ما حصہ زرتا وال پینٹنگ توکا۔ ما مطلب لوٹیں کہ مئے کرا ہر ٹیم ہر ماہ ایک چیز کنگ بہ بنتی۔ اور ما منتواراں میڈم مناز ءِ، میڈم نجمہ ءِ، میڈم نادیہ ءِ، مارا اے چیز سپورٹ کتگ۔ السلام علیکم، من بائنڈی محمد اقبال، گورنمنٹ گرلز ہائی اسکول تمپ ءِ نیمگا چہ گپاں ہاں۔ مرچی ما اے بابت ءَ گپ جنگ لوٹاں، وال پینٹنگ ءِ بابت ءَ گپ جنگ لوٹاں۔ وال پینٹنگ ءِ توکا ما حصہ زرتا، ما و منی فرینڈ ءَ درستا حصہ زرتا وال پینٹنگ ءِ توکا۔ ما مرچی اے مطلب بنائینتگاں، شوق شوقا بنائینتگاں، و ما منتواراں نبیل محمود ءِ کہ آئی ءَ مئے ہمراہداری کتگ گوں، و ما لک منتوار وتی میڈمانی۔ وال پینٹنگ بوتا، ما سجہیں تی فرینڈزاں بہر زرتا ای وال پینٹنگ۔ ما لوٹیں کہ دیما ہم ای وڑی پینٹنگ چیز بہ باں، ما وتی ٹیلنٹ ءَ پیش بداریں۔ منتواراں۔ مرچی تمپا گرلز ہائی اسکول ءَ یک پروگرامے بوتا اسٹوڈنٹانی، اسٹوڈنٹ آئی توکا بہر زرتا وال پینٹنگ ءِ اور آیاں وتی ٹیلنٹ پیش داشتگ۔ ما ایدگہ عوام ءَ و ایدگہ ادارہانی توکا ہرچی ہستاں کہ اے وڑیں پروگرام ءَ حصہ دیاں تو آیاں حصہ بدیاں گوں اور ایشانی حوصلہ افزائی ءَ بکناں۔ اور ما ایشی توکا میڈم شاری ءِ باز شکر گزاریں کہ آئی ءَ وتی اسٹافاں گوں شریں وڑی ءَ مارا تعاون کت گوں وتی اسٹوڈنٹ داتاں۔ و ما امید داریں کہ ہر وقت یعنی ایدگہ مخلوق بھی اے چیزانی توکا بہر زوری۔ منتوار۔ اسکول کی head mistress government girls high school تمپ شاری بلوچ، میڈم مہناز بلوچ، میڈم نجمہ اور میڈم نادیہ نے پینٹنگ کے لیے طالبات کی حوصلہ افزائی اور پروگرام کے انعقاد میں انتھک کوشش اور محنت کی، جبکہ پروگرام کے آرگنائزر تاج دوست رند نے گدروشیا پوائنٹ کو بتایا اور کہا کہ تمپ کے اسٹوڈنٹس میں تعلیم اور پینٹنگ کا جنون کی حد تک شوق ہے، ان کو مواقع دے کر ان کے ٹیلنٹ کو اجاگر اور آگے بڑھنے کی حوصلہ افزائی کرتے رہیں گے۔ مزید دلچسپ معلومات اور خبروں سے آگاہ ہونے کے لیے گدروشیا پوائنٹ فیس بک پیج، انسٹاگرام، ٹویٹر کو فالو اور یوٹیوب چینل کو سبسکرائب کریں۔ بیل آئیکن بٹن دبانا نہ بھولیں تاکہ مکران سمیت بلوچستان کی خبروں سے جڑے رہیں۔